have an emergency. Many of our staff are falling ill. At first, it seemed like a common cold, but before we knew it, blisters started popping up on their chests, and... damn it. I'll fill you in at the ACC. Just get in the chopper. Oh, shit! قاعد يقول لي كل الستاف حقنا قاعدين يجيهم المرض اللي كان في أفريقيا. The Devil's House. الشست حقهم أو صدرهم يصير كذا في... الرئة يصير فيها كذا حبوب كذا غريبة. ف... يقول تعال تعال بس تعال تعال الله يسلمك. Those are the symptoms of the infection on Mother Base. The blisters on the body were full of tiny worms. Parasite larvae most likely. But we couldn't find any adults. It doesn't seem to mature in the body, like a sparganum. We don't know the root of infection, or what causes symptoms to develop. Boss, do you remember seeing these symptoms before? The bodies floating around in the oil facility, the bedridden test subjects at the Devil's House. This epidemic looks just like what we've seen on our hunt for Cypher. So this is the weapon of mass destruction Cypher was working on in Africa. Boss, the situation is urgent. We need to quarantine the infected and contain the pathogen. Priority now is to prevent more casualties. But the problem is, how do we tell who's infected? During the incubation period, we have no way of knowing who's clean. You'll have to try and guess who's infected before they go symptomatic and quarantine them. That'd be easy if we just knew the route or vector of the infection. From now on, if you even suspect a staff member's infected, use your iDroid to order them into quarantine. Given the situation, the men won't submit to quarantine just because I or the medical team tell them to. But they will listen to you. Of course, it's just a temporary measure until we find a permanent solution. But at least they'd be in solitary isolation so they won't infect each other, and we get the mental care they need. If we do nothing, we'll only lose more people. We have no choice. Boss, open your iDroid. I'll explain how to quarantine staff members suspected of infection. Go to the Mother Base menu and select Staff Management. طيب أنا في Staff Management. سم. Okay. بعدين سم. First, take a look at the quarantine facility we've set up. Take a look at the quarantine facility. We'll isolate anyone who's already symptomatic at the quarantine facility. But we have to expect that there are multiple staff who are infected but asymptomatic. So how do we identify them? At present, we have no way to tell them apart. But there has to be something for us to go on. If you notice anything, reassign staff you suspect are infected to the quarantine facility. We'll monitor them and then contact you if there's a change in their condition. Correctly quarantining these asymptomatic infected will reduce the number of new infections. You should continue with your missions as usual. If Cypher is behind this, going after them should help us determine the root cause of this epidemic. Also, until we identify the pathogen, we can't fire or dispatch any staff. We cannot let this thing spread. Boss, get to the bottom of this fast. We're counting on you. سام قاعد يقول لي يا حبيبي هذا ايش المشكله اللي عنده ايش سيمبتوماتيك اوكي قاعد يقول لي شفت يا حبيبي المرض ذا اللي قاعد يصيب قائدتنا الحين هذا الله يسلمك سلاح الدمار الشامل حق سايفر قال لك نووي قال النووي ما طقوا له خبر صار يسوون سلاح ذا طيب السلاح ذا يا طويل العمر يعني بيأثر على قائدتنا ناس كثيرين بيقعدون يموتون فقال لي اذا اشتبهت باي واحد انقلع على طول لغرفه العزل اوكي ف هذا بي تي اس دي لا ارجع بنقل ناس عرفت يا صاحبي ايدرويد علق هذول الناس الخربانين شوف سيمبتوماتيك روح للأول ستاف ونبدأ نشوف اللي عليهم سيمبتوماتيك واللي ما عليهم فنغير الفيو هذا مثلا خلينا نشوف PTSD ما توقع عليه شيء مرض عادي هذا ودي انقله اي خلني بنقله للكوارنتين
كورنتين فاسيليتي. اوكي. لا باقي. بيتي. يا الله. يا الله الهيدرويد عشان عندنا الناس كثيرين مرة صار بطيء. ما ادري انا بخمن وانقلهم عرفت؟ يعني هذا مثلا بانقله. Boss, a new job's come in. قل لي. It's a hit. On the human trafficker who sent Shivani and the others to Nzoya Badiabulu, where you ran into Skullface. The thing is, this guy might know something about the disease that's going around Mother Base. The symptoms are similar to the ones we saw at that factory. Start by checking the mission details on your iDroid. Mission not accepted. Okay. هذا يا طويل العمر هذا متاجر بالأوادم. الودة شباني شباني اللي مات للبيت الشيطان ديفنز هاوس. الكلام انه كيف اللي هو مكان اللي قابلنا فيه سكول فيس. فالكلام انه ابو شاب ذا ممكن يعرف معلومات عن المرض. ف الكلام انه لوكيت اند اليمينيت. لوكيت عندنا المنطقة هذه كاملة لازم نسوي له فيها لوكيشن. الكلام يا ام شباب اقدر اطور لها سنايبر كاتم الحين لانه اتوقع البوند ليفل صار مره اوكي 52 باقي. خلني بسوي لها كوب لذا بس اول ما نبدا المهمه مو الحين. اقدر اسوي ديفلوبمنت شيء طيب بس لا اسلحه لي مثلا شيء اند نوب ما اتوقع. دقيقه شفت سنايبر كذا بالاصفر مكتوب عليه ليه؟ ايش في ذا؟ AMRS MRS ليش زاحف مره كذا ذا؟ بالسكيورتي. طيب اوكي خلاص خلينا ندرم بس دقيقه. الهليكوبتر عندهم شيء؟ الهليكوبتر مطور لهم كل شيء انا كيف صار عندهم شيء؟ ما عندهم شيء. هذا الروكت ما ابغى اطوره خلاص انا قد عندي ال ام اي ال اي ام مدري ايش. يلا خلينا نقبل المشن ننزل هنا بندور على اللي هو ابو الشاب هذا. اوكي الكلام انه ما ادري وين بنزل. كذيبه كامبي يا ليل اعوذ بالله من ذا الكامبي يا اخي قسم بالله يقهر. ديتايدا اباندند فيليج ديتيدا شوف ده منه حط لي اثنين قريب من كذيبه كام. والله ممكن يسوي فيني مقلب قاعد يقول لي انه والله في شوف هنا قريبين الهليكوبترين من كذيبه كام انه اكيد هو هنا بس ممكن انه لاعب علي ويبغاني اروح هنا او يباني كذا ادقها مشاوير. فانا قد معي سياره اتوقع يا فيكل يعني سياره بس ما ادري ليش ما ظهرت من اول. سلكت بادي بعطيها السنايبر المنوم عشان تذبح امهم وخلني ببدا من بدايه الليل. هذه لازم بدايه الليل ما فيها كلام. وقال لي برضو انه ترى ما بيبديك الحين تسوي ديبلويمنت للجنود حقينك يروحوا يحاربوا لانه ايش اسمه يخاف ينتشر المرض. اوكي بسوي 26 قال انه لازم تكمل على الشيء ذا هي مهماتك العادية إلين نكتشف حل. Boss, the target is a PF logistics officer who works as a human trafficker on the side. The client wants him dead. He's currently on the run somewhere on the savannah with bodyguards. Unfortunately, we don't know what route they're taking. All we have to go on is a coded transmission sent by the PF at the Dutati abandoned village. It appears to be a workup of the target's security plans, but to decipher it, we'll need an intel file with the encryption key. This key should be at the comms facility at the Dutati abandoned village. جميل جميل يا عيال. جانا كود. طيب. اوكي. جانا كود. ما عرفنا نفك التشفير حقه. لكن التشفير حقه او فك التشفير حقه موجود في المنطقة اللي هنا اللي انا اخترت انزل فيها هذه اللي هي تايدا اباندد فيليج. في نفس الوقت اذا فكيت الكود ذا هعرف مكان ابو الشاب.
Unconfirmed. Until الزبدة. Quiet. نسوي سكاوت هنا. معليش. والله آسف عرفت. بوف. صقعت أمه. What? ما حطيت علامة. أوكي. نحط علامة من هنا من البداية. أوكي. وايت. قاعد طالع ادور وين كوايت راحت. جميل. انمي بريزنس ديتكتد. اني بسبن ام السياره هنا يا حبيبي. المنطقه دي مو اخذنا منها الديوكر يا عيال؟ اذكر اخذنا من هنا الديوكر. او فشخنا من الجبل ذا الديوكر. You made it to the Ditati abandoned village. That's where the enemy PF's coded transmission came from. There's got to be a transmitter there somewhere. It could have the intel file containing the encryption key. الزبدة انه قال لي ملف المعلومات هنا. ويقول لك دور على انتنة. طيب زبدة الكلام لانه هذول الاثنين معاهم. اوف فريك. الديكوي ما جاهم ما انتبهوا له. شت فضحت نفسي. افطر ميتة قدامي. بس خله ينتبهوا له. انا بسوي ذا سي كيو سي اهم شيء. انه هذا ما ابغاه يطب علي نهائيا. خليه يودع الملاعب. هي هي طلع سلاح طلع سلاح. بس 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 بس. اهم شيء انه ما انتبه لي عرفت قاعد يطالع في البرشوت ما انتبه لي. اوكي. بسم الله وش بام امه ذا؟ وليش ما سو يعني مأشر عليه بالليزر؟ بسم الله. عشان كذا كويت ما لقطتهم. هوب ورع اعطني معلومات. اوه جنبي جنبي. نيد انت الفايل؟ اوكي كويس. اي اي نام نام نام. جنبي العيال. والله كويس علمني اماكنهم. ما قصر اول مره يسوي زي كذا. اوف ليش تزبن جوا الراديو ذا؟ اوكي جميلة. اوكي عرفت زبن ورا الارسال ذا مدري ايا كان. اوه يمدي اطلع من هنا كيف مدري لكن يلا بيطلع. اوكي بيولوجيكال ماتيريال اسروف. اقدر اسوي شيء المسجل ذا؟ لا. اقدر اخذ ملف المعلومات عشان اعرف مكان المتاجر الجثث مدري متاجر الاوادم تجارة الاوادم. اوكي اهم شيء التواقيع عرفت. اهم شيء انه ملفات سرية وكل شيء حاطينه كذا عرفت. يلا اللي يبغى يطب يطب الله يسلمه. اوكي الله يقلع عم الحالة يا عيال. في سجين هنا بس اصبر. هذا مزيف صح؟ ورع انت مزيف؟ اي مزيف. حلو ورع انت مزيف. والله هذه ميزة كويت يا عيال. والله خرافية. موت. ايوه مع السلامة. ابغاك تودع الملاعب. انت بعد ابغاك تودع الملاعب. وانت يا طويل العمر في بريزنر هنا مهرب معانا. ايوه تعال الله يسلمك. ودع الملاعب. ودع الملاعب. الى اللقاء يا حبيبي.
طيب That prisoner you extracted was a civilian abducted by the target. He says the traffic code is trying to make contact with a human rights NGO. He hopes that by handing over his list of buyers, they'll guarantee his safety. I don't get it. Why an NGO? Why run to someone else for help? Huh. أصلاً في سجين ثاني؟ كنه يتهيأ إنه في سجين ثاني. إي والله في سجين ثاني يا عيال. أنا آسف لازم أروح أستخرجه. زبدة الكلام أبو شاب قال إنه هذا كان واحد من اللي خطفهم الهدف، عرفت؟ عشان النفس شباني وكذا إنه متاجرة جثث زي ما قلنا. فا أبو شاب قال إيش؟ إنه ذا أنقذنا ذا أو أنقذنا ذا إنه اللي هناك البني آدم اللي تاجر بالأوادم عطى الـ NGO يعني مؤسسة مرة كويسة الـ NGO هذا دائما نتعامل معهم لسة البائعين بنتعامل معهم عرفت عشان يحمونه ف الوضع جدا غريب ما يطمن اوكي استح اهلك الحين تعال ابغى منك معلومات يا ورق ورق اوكي سبيل اوت اهرج جاي كم افتر اور كلاينت وي كابتشر ذيم از بين جولد هير اوكي في شيء اخوياك اوكي طيب طيب ادري ان في سجين هنا اوكي اكنه يقول دسه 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 ايش بوهلو ذا اوكي والله كويت خرشه تعرف الليزر خرشه اوكي اوكي الحين حرفيا لازم نروح نوجه على كسيبه كامب ف برسل كويت تتصفح او تتفحص المكان بس في شيء هنا فبرسل كويت هنا اول شيء قبل ما اروح انا السياره وكذا هلا كويت شوف الهرجه الكلام انه الحين خاصه وين اوت بوست كابتشرد اهلان يا واد باقي سجين ثاني ايش ذا كم سجين بالمنطقه اهلان يا واد لا هيز نوت اوكي زي انت الحين او شيت حرك راسه او شيت او شيت ما جت فيه اوكي تعال تعال قهر انه مشينا كويت ما كان وقت نمشيها عرفت اوكي ما توقعت انه في سجين ثالث حبيبي كم سجين هنا اوكي وين طيرة أهم شيء يضحك أهم شيء المجنون يضحك أوكي. الله يسوينا فلتن على كيف كيفك هذا أكيد آدم صدقي لأنه لقطت لي ياك وايت مو أنا اللي لقطة ف... أصلا كذا كذا يبينا نطلب آمو فياه ما فرقت معي هذا باختصر بسوي له سي كيو سي وخلاص لانه كذا كذا بستجوبه او شيت هوب تعال تعال ايوه محترمه تعال تعال ابى منك معلومات اوكي اور بوزيشن از بوستد هير وات اور سبيشاليست سبيشاليست ايش اوكي خلاص ما يعرف شيء ثاني نقول في سبيشاليست موجود هنا سبيشاليست ما ادري اوكي طيب خرج ال يوت سنيك درعم سنيك فله فله اوكي ابى اخرج ذا شيء كذا في شيء في المنطقه والله يا مسحنا ام المنطقه بعد
اوكي ما اتوقع في شيء هناك. ها بس انا باقي بروح للسياره حقتي، بس في شيء على الماب حقي. سجين استهبل يعني، كم سجين هنا في الماب ذا؟ هذا صدقي ولا لعبه؟ حلوه لعبه فعلا صدق، والله شكله صدق يا عيال. لا لعبه. وات مو هذا خرجنا؟ ايوه هذا اللي يقول دسه دسه. سلامات يوت، كم سجين هنا؟ والله بديت ألحس يا واد. اوكي غريبه يعني، كم سجين في المنطقه دي؟ اوكي